Assalam alaikum, salut tout le monde, j'espère que vous allez bien. Donc, اليوم باش نهبط أول vidéo YouTube. Donc, عرفتوني à travers Faza, في السوجي نتاع le recrutement, les recherches d'emploi, les entretiens d'embauche. حبيت نقول لكم ساعة merci على les interactions, merci على les retours positifs. Merci à la confiance en terre comme Thomas. Et donc je serai là pour répondre à toutes vos questions. Je serai là aussi pour Inch'Allah نعاونكم. إذا كان تستحقوا des conseils, تستحقوا coaching, تستحقوا donc que je partage avec vous mon expertise في le domaine de recrutement. باش نعاونكم في les entretiens d'embauche. Je serai là pour vous. Donc جاوني برشا أسئلة على الانستغرام. دونك جيزيتي entre نعمل ان ديريكت sur Instagram ولا نهبط فيديو يوتيوب. دونك فما برشا قالوا لي اعمل فيديو يوتيوب. دونك سي غراس ا فو كو اليوم نعمل اول فيديو يوتيوب. الاسئله دونك باش نقرا لكم كيلكو كيسيون. الوغ جوني برشا اسئله جوبونس مش نجم نحكي على لي ريبونس الكل في حلقه واحده. باش نعمل جوبونس برشا حلقات sur يوتيوب. مش باش نجم زاد نجاوب على الاسئله نتاعكم الكل. علاش؟ خاطر فما اسئله اللي انا باش نحكي عليهم دونك بيان سور في فازا كيما تتبعوا فيا. دونك ان ميركودي sur 2 تهبط الفيديو نتاعي à 20h وكل مره جو بارل دونك دان سوجي. بديت حكيت على السي في، حكيت على لي كيسيون اللي يسالهم الريكروتور لو جور دو لونتروتيان. ان شاء الله الحلقه الجايه باش نحكي على لي كيسيون اللي نتوما تنجموا تسالوهم لو جور دو لونتروتيان وباش نحكي على برشا حاجات اخرين. دونك شنو جو بروبوز كو باش نقرا لي كيسيون باش نسمي جوست الاسامي نتاع العباد اللي سالوني على لي كيسيون هذوما باش نجاوبكم. وبارفوا فما دي ريبونس تو سامبلومون مش باش نجاوب عليهم تو سامبلومون خاطر الفيديو ان شاء الله باش تكون باش تهبط بروشينمون في الباج نتاع فازا. دونك الكيسيون الاولى جاتني من عند سندا قالت لي concernant les attestations et les certificats que j'ai obtenus est-il nécessaire de prendre avec moi le jour de l'entretien. Du coup Senda de préférence les علاش خاطر كيف لو جور دو لونتروتيان كان باش تهز دي سيرتيفيكا ولا لي اتيستاسيون سا في ان بو سكولير. اذا كان الريكروتور واذا كان بيان سور الشخص اللي باش تعمل معاه لونتروتيان يطلب عليك لي سيرتيفيكا وقتها توريه لي سيرتيفيكا نتاعك. سينون تهز بيان سور لو جور دو لونتروتيان كي تمشي عندك ان انتروتيان تهز طون سي في وكاهو. دونك تهز سي في نتاعك با دوبليغاسيون اللي باش تهز لي سيرتيفيكا. رانيا Du coup, قالت لي أنا donc رانيا قالت لي أنا تخرجت ingénieur en 2016 ودخلت عملت دكتوراه ديريكتومون. دونك قالت لي توا مازلت ما كملتش الدكتوراه نتاعي ونحب نخدم. دونك اليزيت اسكو في السي في نتاعها تحط اللي هي تخرجت en 2016 وكهو والا تحط اللي هي قاعده تعمل في تيز؟ بيان سور لا ريبونس ايفيدونت يلزمك تحط اللي انت قاعد تعمل في التيز نتاعك. En fait depuis 2016 donc ça fait 4 ans اللي انت قاعد تعمل في التيز نتاعك. Donc il faut valoriser bien sûr l'expérience هذيا. Il faut que tu expliques au contraire, il sera impressionné parce que faire une thèse, c'est pas quelque chose de facile aujourd'hui. Donc, quand tu es j'imagine 2016, dans 4 ans, Inch'Allah, je touche l'étape finale. Donc, j'imagine que bientôt, tu as thèse نتاعك. Bien sûr, tu valorises الخدمة اللي خدمتها. J'imagine une thèse, c'est pas facile. Femme une recherche bibliographique, femme des tests باش تعملهم, فما بوكو راك تعلمت برشا حاجات. دونك il faut que tu cibles exactement شنو هو الحاجات اللي تعلمتهم في التيز هذايا وتحطهم في السي في نتاعك. و tout simplement la réponse est claire. دونك اذا كان باش يقول لك علاش ما تحبش تكمل في الريشيرش نتاعك وعلاش تحب تخدم في الاندستري tout simplement خاطر فما برشا ناس يعملوا تيز ils se rendent compte que ما همش يحبوا tout simplement يخرجوا من السيكتور دو ريشيرش. اذا كان كنتي في الريشيرش تحب تشوف دونك سكي سباس في chez les في l'industrie. Donc c'est quelque chose qui est totalement évidente. Mon parcours, j'ai commencé par la recherche, وصلت للماستر وبعديك قررت مش باش نكمل نعمل تيز ودخلت نخدم في الاندستري. Donc tout est possible. Mon conseil تخلي l'expérience نتاع تيز في السي في نتاعك. تبدا تلوش على خدمه من توا وتقول لهم tout simplement تعطيهم سي عندك انت bien sûr la date نتاع soutenance نتاعك تقول لهم voilà il me reste un an pour تاخذ تيز نتاعك pour faire ta soutenance وتحطها. دونك تحطها في السي في bien sûr يلزمك تحطها. Donc, la question suivante, la question de Femer. Femer قال لي donc يسأل فيا قال لي la gestion de ressources humaines est-ce que تنجح comme spécialité ولا لا؟ Bien sûr تنجح. علاش تنجح؟ خاطر déjà les ressources humaines c'est un secteur qui est très vaste. Avec les ressources humaines
تنجم تخدم في n'importe quel secteur اليوم. Ou en plus, femme a plusieurs spécialités. J'imagine femme a tout ce qui est en fait les services paye, femme a les formations, femme a le recrutement. Donc mon conseil, et d'accord, encore un profil junior, essaye, tu fais une spécialité, tu vas faire un poste qui touche à tout, qui touche au recrutement, à la formation, tout ce qui est administratif. هكاك تعلمت برشا حاجات ومن بعديك tu vas choisir c'est quoi ta spécialité ويلزمك تكون spécialiste. Donc je t'encourage pour percer ce secteur هذايا خاطر c'est un secteur اللي يوصل. Et c'est un secteur que tu peux viser l'international aussi في les ressources humaines. Imen, Qatli, quel type de questions que pose le candidat lors de l'entretien? Du coup, Imen, la question هذايا مش نجم نجاوب عليها اليوم علاش خاطر الفيديو الجايه في فازا باش نحكي على les questions اللي نجموا تسألوهم le jour de l'entretien. إذا كانك bien sûr alors généralement avec فازا ديما عندي 3 دقائق. Donc parfois bien sûr ما نجمش نحكي على كل شيء. إذا كان عندكم des questions إذا كان تحبوا تعرفوا plus d'informations على التيماتيك اللي باش نحكي عليها كل مرة تبعثوا لي ميساج sur Instagram ou bien sûr أنا نجاوبكم. نجم زاد انا نبعث لكم كان تبعثوا لي ميساج على انستغرام نبعث لكم اون ليست اللي انا كاتبها نتاع توت لي كيسيون اللي تنجموا تسالوهم لو جور دو لونتروتيان. هكاكا عندكم فكره ما تحيروش لو جور اللي تمشيو لونتروتيان ديجا عندكم برشا دي كيسيون. tout dépend bien sûr tout dépend le contexte نتاع l'entretien تسالوا لي كيسيون نتاعكم. Les questions suivantes, donc فما جاوني برشا أسئلة متعلقين بالستريس والخوف le jour de l'entretien. باش نقرا لكم les questions ومن بعديك باش نحكي على السوجي هذايا. Donc باش نقرب البيسي خاطر مراش بالكدا. Du coup, فراس قال لي comment je peux éviter le stress et le geste de stress pendant l'entretien. أنوار قالت لي كيفاش تنحي الخوف le jour de l'entretien. فايزة سألتني قالت لي comment on peut surmonter le stress durant les entretiens. بايا قالت لي كيفاش ما نخافوش ونعملوا ثقه في رواحنا لو جور دو لونتروتيان. ونرجس قالت لي كيفاش جو بو جيري مون ستريس لور دون انتروتيان ونجم نحكي اليز وما نخافش. دوكو قبل كل شيء السوجي هذايا باش تهبط ايبيزود ان شاء الله مع فازا بروشينمون اللي باش نحكيو على ستريس et comment gérer le stress نتاعكم le jour de l'entretien. Mais باش نعطيكم quelques tips. Il faut savoir que le stress c'est quelque chose de normal. فما حتى حد ما ستريساش le jour de l'entretien et surtout إذا كانكم نتوما ما عندكمش donc expérience وما زلتوا donc j'imagine jeune diplômé وما عندكمش خبرة في les entretiens donc c'est normal, c'est tout à fait normal باش تخافوا le jour de l'entretien. Mon conseil يلزمكم تاخذوا le stress comme étant un signe positif. J'ai comme le stress de jour de l'entretien, mais comme je travaille, allez, j'ai stress, tout simplement, j'ai stress, le poste m'intéresse, je suis motivé, je veux avoir ce poste. Donc le stress est quelque chose tout à fait normal. Comme il faut accepter que vous êtes stressé. Donc acceptez que vous êtes stressé. Et bien sûr, pour gérer le stress نتاعكم يلزمكم déjà تبداو sur اللي نتوما حاضرين للانتروتيان. كيفاش تكونوا حاضرين هذايا زاد ان شاء الله باش تهبط فيديو بروشينمون مع فازا باش نحكيو كيفاش تنجموا نتوما تحضروا للانتروتيان d'embauche نتاعكم. Mais la préparation pour l'entretien, ça pourrait réduire le stress نتاعكم. مختار سألني قال لي meilleure opportunité d'emploi temporaire avec bac seulement et sans expérience à 18 ans. Du coup, شنو تنجم تخدم à l'âge de 18 ans إذا كانك أنت عندك juste bac وما عندكش expérience professionnelle. Donc, je te conseille مختار تخدم في أي حاجة عندها علاقة بالcommunication. علاش خاطر على l'âge de 18 ans إذا كان déjà نحن نشوفوا خدمة même à temps partiel وباش نطوروا باش نحسنوا في الكوميونيكاسيون نتاعنا c'est déjà en fait un atout. Communication, ça peut être fait le vente. في تونس نعرفوا فما برشا يخدموا تيلي بيرفورمانس سي كيلكو شوز اللي هي باش تعلمكم برشا حاجات مانيش قاعد نعمل في البوب لتيلي بيرفورمانس مي جو فوز انكوراج علاش خاطر تتعلموا تو سكي ان فيت كومونيكاسيون نيغوسياسيون فونت هذوما دي سكيلز اللي اذا كنتوما عندكم على جوجيتون فو ديفلوبي سي سكيلز لا سا فا بوكو فوز ايدي وتحسوا رواحكم فريمون اليز ميم الكومونيكاسيون لو جور دو لونتروتيان
tu vas communiquer avec le recruteur, avec l'équipe اللي تخدم معاهم وكل شيء باش تحس روحك ديجا انت عندك كونفيونس في روحك خاطرك علاش خاطرك خدمت خدمه بون البيسي قاعد يتسكر باش نحلو خاطرك انت خدمت على لي سكيلز هذوما وديجا عندك ان باك جراوند دونك انا جو تونكوراج برافو ديجا اذا كان على 18 tu penses اللي انت معناتها تحب تخدم ان طون بارسيال وما عندكش اكسبيريونس دونك جو تونكوراج جو فوز انكوراج الكلكم باش تبداو معناتها ميم فوالا على 18 نجموا ديجا نخدموا برشا حاجات وهكاك تعبيو السي في نتاعكم هكاك تكونوا انتم عندكم ديجا دي كومبيتونس باش نتعداو للي كيسيون تاع اماني وانوار اللي عندهم ابري زاد علاقه انديريكت افيك الكيسيون تاع مختار قالوا لي دونك اماني سالتني قالت لي لو بروبليم دي زاني ديكسبيريونس انوار قالت لي كيف تكون عندك زيرو اكسبيريونس اول خدمه باش تخدمها على شنو باش تحكي مثلا دونك اذا كانك انت عندك زيرو اكسبيريونس ولو جور دو لونتروتيان تقول كيفاش باش نحكي على الاكسبيريونس نتاعي دونك عندك برشا حاجات تنجم تحكي عليهم تنجم تحكي على اذا كانك انت باغ اكزومبل عندك اون اكتيفيتي سبورتيف اكتيفيتي اسوسياتيف تنجم تحكي على لي ستاج نتاعك تنجم اي اكسبيريونس في حياتك لازمك تو لا فالوريز ولازمك توري شنو تعلمت منها سيرتو ما تنساوش اللي بيان سور في السوسيتي دونك في ديما فما دي بوست اللي هما يكونوا بيان سور دي بوست اللي هما لوجوا على دي بروفيل جونيور دونك اون سي تري بيان كون اون ريكروت ان بروفيل جونيور كو عنده ينجم يكون عنده لي كونيسونس تhéoriques mais pas les connaissances pratiques et bien sûr il y aura un système de formation il y aura tout un accompagnement pour former les profils juniors. Il ne faut pas prendre ça comme un obstacle. Il faut surtout montrer toujours la motivation. Les amis disent oui, on est motivé, on est prêt. Je peux apprendre rapidement pour aussi rassurer. Donc comment tu vas rassurer le recruteur ou les personnes qui sont en face de toi. Donc déjà, ils disent ok, ma expérience, mais je suis capable de faire tout. On bardika باش انت تنجم بعديك bien sûr تقنع الانسان اللي بتقابله le jour de l'entretien. Donc Souhé قالت لي est-ce que vous pouvez m'aider à créer un CV forme canadien. Alors je peux bien sûr t'aider اذا كانك انت تبعث لي CV نتاعك نجم انا نقول لك exactement qu'est-ce qu'il faut améliorer. On peut regarder aussi alors les normes d'un CV canadien. Sachant que là, je travaille en France, je travaille du coup en Europe, et bien sûr, je pense qu'effectivement, donc les normes, kiff entre le CV canadien et le CV européen ou la Tunis, donc mais je serai là bien sûr pour باش نعاونك اذا كان نجموا برشا ديجا بعثوا لي لي سي في نتاعهم j'ai presque répondu à la plupart. Inch'Allah, bientôt je vais répondre aux autres. Donc voilà بالنسبه للفيديو الاولى مازالوا فما برشا اسئله pour de préférence مش نجاوب عليهم الكل في حلقه بركه سينو باش تكون طويله و جي با انفي كو معناتها تكون الفيديو طويله برشا. ان شاء الله الفيديو الجاي باش نحكي زاد على لي زوتر كيسيون باش نجاوبكم. جو سري لا pour répondre à toutes vos questions. اذا كان بيان سور تستحقوا ان كونساي تستحقوا اي حاجه سواء تبعثوا لي ميساج sur انستغرام سواء تبعثوا لي un mail, donc l'adresse mail je n'écris donc lota hello@gmail.com. Le profil Instagram تاعي toumi donc taher. حبيت نقول لكم voilà, merci pour les interactions, merci pour les messages positifs. Les messages bien sûr négatifs, next, je regarde uniquement que les commentaires positifs, que العباد اللي بقلايب كما نقولوا نحنا وباش نهبط ان شاء الله donc une vidéo par semaine sur YouTube اللي هي باش نجاوب على les questions نتاعكم. نقول لكم ان شاء الله à la prochaine. Je reste disponible pour vous. Inch'Allah, à très bientôt.